نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عزیزان محترم، ما پیشا یک ٹیمے ءَ بلوچانی تاریخ فیس بک اندرا داثہ، سری قسط، یعنی بلوچانی تاریخ ءِ یک نمبر قسط ما فیس بک اندرا داثہ۔ ہمودا ما بیان کھدا کہ بلوچ عربستان ءَ التانگا درکپتگاں، او بلوچ یمنی عرباں، بلوچ قحطانی عرباں، بلوچ چے وجہ ءَ یمن ءَ درکپتگاں، گڑا عمان ءِ علاقہ ءَ اتکگاں، گڑا عمان ءَ درکتو فارس ءِ علاقہ، ایران ءِ علاقہ، کرمان ءَ اتکو نشتگاں، گڑا ہمیدا اتانگا گزارا کھدیش۔ ہمے سلسلہ مرشی من بیان کناں۔ ہمیدا دہ کہ اتکو بلوچ پجدگاں، عرب اژ درکتو دہ کرمان ءِ علاقہ، مکران ءِ نزیک ءَ اتکو نشتگاں۔ ہمے ما پیشی قسط اندرا بیان کھدا۔ مرشی ہمیدا پجگا ژ رندا داں اسلام ءِ زمانہ کہ اسلام آتکو ہمے علاقہ پجدہ، ہمے درمیانا تقریباً 850 سال بلوچاں را بیتہ ہمے علاقہ اندرا، تہ ہمے 850 سال اندرا بلوچانی کردار و بلوچانی تاریخ ہمے علاقانی لافا کرمانا یا کرمان ءِ نزیکیں علاقہ ہمیدا بلوچانی کردار چے بیتہ، بلوچانی تاریخ تانگا بیتہ، ہمے سلسلہ مرشی منا بیان کنگ ءِ ارادہ ایں۔ تہ بلوچ کہ ہمے علاقہ، کرمان ءِ علاقہ اتکو پجدگاں، تہ آہانی ہما ڈاڈا کہ استہ سلیمہ ابن مالک بن فہم، آہی ءِ کرمان ءِ کوہانی چکا 10 بچ پیدا بیتگاں، چوکہ عوتبی ءَ وتی کتاب موضح الانساب ءِ اندرا لکھدا، ولد له 10 اولاد ذکور۔ عوتبی لکھگا ایں کہ گڑا سلیمہ ءِ 10 بچ پیدا بیتگاں۔ تہ سلیمہ ہمے دہیں بچاں ژہ ابتدائی مرحلہ مہ بلوچانی 10 قبیلہ وجودا مہ آتکگاں۔ آہانی باروا یاقوت الحموی ءَ وتی کتاب معجم البلدان اندرا لکھدا، یعنی سلیمہ بن مالک ءِ نسل، آہی اولاد یا بلوچانی ہمے دہیں قبیلہ، ہماہانی باروا، ہمے مردمانی باروا علامہ یاقوت الحموی ءَ لکھدا، الغالب عليهم النحافة والسمرة وتمام الخلقة۔ لکھدی کہ آہانی جسمانی ساخت ہمے نمونہ ایں کہ آ بارغیں انساناں، بزیں منڈھیں انسان نیاں، زیادہ تر، الغالب علیہم، زیادہ تر آ بارغیں انساناں، والسمرہ، آہانی رنگ کہ استیں، عربی ءَ گوشاں سمرہ، اردو ءَ گوشاں گندمی رنگ، و بلوچی ءَ گوشاں ملشکیں رنگ۔ آہانی ہمے ملشکیں رنگے ءَ، نئے کہ سیاہ داں ہمرگا کہ اصل سیاہیں ٹانڈو تاں، نئے کہ ہمرگا بگی تاں کہ اصل شیر ڈولا بگی ئیں پلا تاں۔ آ ہمے درمیانی رنگ تئے انسان تاں، چونکہ ظاہر ہے کہ نیند بلوچانی رنگ ہمرگے، اشی ءَ را گوشاں ملشکیں رنگ بلوچی لافا۔ دیما لکھدی، وهم اصبر خلق الله على الجوع والعطش۔ گوشتی، اللہ مخلوق اندرا کلاں ژہ زیادہ شدا و تن برداشت کنوکیں انسان ہمیشاں۔ یعنی ہمے بلوچ ہمکر کہ شد و تن سہاں برداشت کناں، دومی کس ہمکر سہت نہ کنت۔ واکثر زادهم شیء یتخذونه من النبق، زیادہ تر آں وتی سفرانی دوران انگو آنگو روگ ءِ درکھوگ ءِ ٹیما گڑا وتی توشگ ءَ زیراں، ہماہی لافا کنرانی کڑواں، کنرانی کڑواں گنڈ بنداں، گڑا وتی سفراں توشگ ءَ کناں ہمیشاں وراں۔ ویجعلونه مثل الجوز یتقوتون به، چوکہ دومی ملکانی اندرا مردم چیاں زیراں، باداماں یا مثال اخروٹاں زیراں۔ چوکہ دومی علاقہ مردم سفراں درکھواں اخروٹاں، ہمے بگڑاں یا ہمرگیں شیاں زیراں توشگ کناں۔ اے بلوچ کنراں زیراں۔ وهم رجالة لا رغبة لهم في الدواب والركوب۔ آں پیادگی جزاں، آہاں را کوئی سواری ءِ یا اولاک ءِ شوق نہ۔ آں ہر وٹے رواں پیادگی جزاں۔ دومی ہندے آ ہمرگا دے لکھری ہیں کہ شفادی جزاں۔ ویقال انها سبعة اجبل۔ گوشگاں کہ ہمے مردمانی بلوچانی آبادی ہپت کوہ چکا نشتی ہیں۔ وان بها نخلا كثيرا، ہمے کوہانی اندرا کھجیانی بازیں باغات استاں، وخصبا، و ہمے کوہ باز سبزیں و چراغیں کوہاں، ومزارع، ہمیدا بلوچانی کشت و کشار دے ہمے کوہانی اندرا بازیں، وانها منیعة جدا، آں بالکل گٹیں کوہاں، اودا دومی مردم پجدہ نویاں۔ تہ بلوچانی ہمے پوزیشن، ہمے انداز بیان کھدا علامہ یاقوت الحموی ءَ کہ اے ہمے قد و کاٹے، ہمے ڈیلے و ہمے ساخت ءِ مردم اتاں، ہمے رنگت ءِ مردم اتاں و آہانی صفت ہمیش کہ آں جفا کشیں و محنت کنوخیں مردم اتاں۔ فردوسی ءَ 1000 سال پیشا وتی فارسی زبان ءِ شعرانی کتاب شاہنامہ اندرا بلوچانی باروا لکھدہ، کس در جہان پشت ایشان ندید، برہنہ یک انگشت ایشان ندید۔ گوشتی کہ بلوچ ہما قومیں کہ ایشانی جنگ ءِ پڑا مسک کسا نیدہ۔ یعنی مسک نہ دیاں، بغا نویاں، پدا نہ دیاں، دیما گری مڑاں۔ برہنہ یک انگشت ایشان ندید، اے جنگانی موقعیا گڑا ہمرگیں یک پوشے، آسنے پوشے گورا کناں، آسنے ہولے گورا کناں کہ ایشانی یک موڑدانگے دے ہماہی آگہ درا نوی، پدرا نوی۔ ہمے حالت لافا بلوچاں عیسیٰ علیہ السلام پیدا بیگا ژہ 300 سال پیشا ژہ گتو دہ 523 عیسوی ءَ، مطلب تہ تقریباً 823 سال زندگی گوازینتہ ہمے نمونہ۔ ہمکریں وختے گزغا ژہ رندا بلوچانی سرا یک مزائیں جنگے آتکہ کہ آہی باروا فارسی زبان شاعر فردوسی وتی کتاب شاہنامہ اندرا اے رنگا لکھگیں۔ اے جنگ ہمے وجہ ژہ اصلا بیتہ کہ یکے ءَ حال داتہ آتکو ساسانی فارسی بادشاہ ءَ را، نوشیروان ءَ را حال داتئی کہ بلوچ تئی رعیت نہ چے، آ تہ اصل تئی گوشتی ءَ گرگا چے نہ، وتی مرضی انش، وتی سردار انتش، وتی حاکم انتش، آ تہ تئی حکومت ءِ اندرا ہمرگا سمجھ کہ نہ۔ گڑا نوشیروان آہی ءَ بلوچاں گوں جنگ کھدہ، باز مزائیں ظلمے کھدی۔ گڑا ہمے وجہ ءَ نوشیروان ءَ را پدی تاریخانی اندر ءَ لکھن نوشیروان عادل، لیکن مئے بلوچ وتی تاریخانی اندر ءَ لکھنتی نوشیروان ظالم۔ گڑا آہی ءَ بلوچانی مڑگا پہ ہمرگیں لشکرے دیم داتہ کہ ہما لشکر باز حساب ءَ ژہ مزائیں لشکرے ءَ، آ مسلح بیتو گوں ہتھیاراں، گوں تیاریاں اتکگاں۔ بلوچ بے خبری اندر اتاں، بلوچاں را خبر نہ کہ گوں ما جنگ بی۔ گڑا ہمے جنگا ژہ پیشا یپڑے نوشیروان ءَ پیشکش کھدا بلوچاں گوں کہ شا مئی اطاعت ءَ قبول کنے، مئی غلامی ءَ قبول کنے یا نہ کنے۔ بلوچاں گوشتہ مارا کسی غلامی قبول نہ۔ بلوچ ہمرگیں قومے کہ دہ ہما وختاں کہ تو مرشی دہ کسی غلامی آ قبول نہ کناں۔ جنگ آ قبول کناں، لیکن غلامی آ قبول نہ کناں۔ گڑا نوشیروان ءَ ایشاں گوں جنگ شروع کتہ کہ شاچو مئی اطاعت نہ کنے، مئی گوشتی نہ گرے، مئی فرمان برداری نہ کنے، گڑا گوں شا جنگ ایں۔ گڑا ہمے جنگ پیرا فردوسی وتی شعراں اندرا دیگیں، چو آمد بہ نزدیک آں برز کوہ۔ گوشگئے کہ گڑا بادشاہ وتی لشکرا گوں پجیا برز کوہ گرا کہ آتکو پجدہ بلوچانی مڑگا پہ، بلوچ ہما کوہ چکا کہ نشتی اتاں کرمان علاقہ، ہما کوہ نام برز کوہ۔ بگردید گرد اندرش با گروہ۔ گڑا یا وتی لشکر مختلفیں ٹولی مقرر کتو کوہ چیاریں پلواں نندینتگاں کہ بلوچانی دگا بند کنے، ہمیشاں کشے، ہمیشاں جنے۔ بدان گون گرد اندر آمد سپاہ، کہ بستند بر باد و بر مور راہ۔ گوشتی گڈا آتکو کہ سپاہیاں ہما لشکرا چاریں پلواں کوہ کہ گتہ، گڑا ہمیرگا کوہ سک کدیش کہ ہما کوہ آژا نئے مورے در کوگا پہ دگے اشتیش، نئے گواس در کوگا پہ دگے اشتیش۔ حتیٰ کہ ہما کوہ آژا ہمکر مطلب، یعنی ہمکر باز بند کدیش، گواس تنی ظاہر ہے کہ در کوی پر ایشی مطلب ہمیشیں کہ ہمیرگا ہوندی کدیش، سک کدیش کوہ کہ چنا بلوچ یکے درکت موی۔ گڑا گوشیں، ہما دامن کوہ تا روی شخ، سپاہ بد و برسان مور و ملخ۔ گوشگیں کہ گڑا کوہ پاڑا جگتو، یعنی کوہ دامنا جگتو، د کوہ چوٹی یا د کوہ ٹوکرا سراسر لشکر ہمیرگا مچ بیتہ، چوکہ مور و مدغ ڈولا۔ مور و مدغ مچ بہ ہمیرگا لشکر مچ بیتہ۔ منادی گرے گرد لشکر بگشت۔ گڈ یکے آرا نوشیروانا دیم داتہ کہ برو لشکر آرا اعلانا کن۔ خروش آمد از کوہ و از غار و دشت۔ گڑا آئیا ہمیرگیں اعلانے کتا کہ ہماہی اعلان د لشکرا پجدہ، ہما لشکرے مردم کہ کوہانی چکے دا، ہما ہر دے اعلان پجدہ، ہما کہ ہوڈانی اندر دا، ہما ہر دے اعلان پجدہ، ہما کہ پٹیاں چکے دا، ہما ہر دے اعلان پجدہ کہ ہر گز بیابند بلوچی خرد، چہ از تیغ داران و مردان گرد۔ کہ نی ہمے کارا شا کنے، شے ذمہ ہمیشیں کہ ہرگز کوئی صورتیا دے بلوچے مزائنے بی یا کسائنے بی، یا ہما کہ مڑگ لائق ہیں یا ہما کہ مڑگ لائق نہ، ہمے کلاں گوں شا جنگا کنے، ہمے کلاں جنے۔ دگر انجمن باشد یا اندکے کہ آ لشکرے بی آہانی تہ ہماہاں دے جنے، اگر ایکا یکے گندے تہ ہماہاں دے جنے، نباید کہ یابد رہائی یکے۔ ہمیرگا جنتش کہ چونا یکے دے بچی نا۔ چو آگاہ شد لشکر از حکم شاہ، سوار و پیادہ ببستند راہ۔ چو کہ لشکرا بادشاہ آرڈر اش کتا، گڈ پیادگیناں سواراں کلاں دگ بند کتگاں۔ کوہ دگ چاریں وٹاں ژہ بند کتگاں تج۔ از ایشان فراوان و اندک نماند۔ از ایشان فراوان و اندک نماند، زن و مرد و جنگی و کودک نماند۔ گڑ ایشاں را ہمرگا جدیش کہ آہانی نئے کوئی مزائنے بچدہ، نئے کوئی کسائنے بچدہ، نئے کوئی زائیفائے بچدہ، نئے کوئی مردے بچدہ، نئے کوئی ورنائنے بچدہ، نئے کوئی چکے بچدہ۔ سراسر بہ شمشیر بگذاشتند، سراسر بہ شمشیر بگذاشتند، ستم کردن کوچ برداشتند۔ کہ گڈ آہاں کلاں را تہ تیغ کتہ، کلاں را زہمائی رکا داتش۔ ہمے سندوادہ کہ کوچاں ژہ کوچانی ظلم ءَ ژہ دنیا آزاد بیتہ۔ کوچ ہمے بلوچاں را کنگیں کوچ۔ ایشانی نام بلوچ دے است، کوچ دے است۔ گڈا گوشتی کہ جہان ژہ ہمیشانی ظلم ءَ آزاد بیتہ۔ شدہ من از رنج ایشاں جہان، بلوچی نماند آشکار و نہان۔ گوشگیں کہ گڈ مردم ایشانی تکلیف آژ، ایذا رسانی آژ، ایشانی ظلم آژ آزاد بیتگاں و بلوچ آژ یکے دے سر نیاتکا۔ تو اے تہ خیر نوشیروان گمان ہمرگئے، ہما ساسانی لشکر گمان ہمرگئے کہ یکے دے نہ بچدا، آہاں ودی وس مطابقا یکے دے نشتا، لیکن کسے اوڈائیں اندرا لکھدگاں، کسے ہما ٹپی ایں پدا درہ بیتگاں، کسے گڑا ہمرگئے کہ ہما لنگ و لاگری ہمدا سراتکگاں۔ تو گپلے ہمیدا دے سراتکا۔ او بازینا گڑا ودار کشتا ہمیدا ژا در کتگاں جنگ میدان آژ، شدگاں مکران آ پجدگاں ہمودا نشتگاں، گپلے آ۔ باز نہ لیکن کمے نہ۔ باز تہ ہما داں کہ کشتگ انت۔ کمڑو اشتگاں مکران آ، کمے نے سراتکگاں ہمودا کرمان آ، کمے نے در کت اشتگاں سیستان پلوا۔ تہ ہمیدا ژا گڑا بلوچ بازیں گروہ بیتگاں، یک گروہے گرفتار بیتو، ساسانی فوجا، ایرانی فوجا کہ استیں تہ ہما گتو برتگاں جیلا، وتی جیلا اندرا داتگاں گپلے۔ تو ہمے نمونہ، اے بلوچ ہمیدا گڑا چیار گروہ بیتگاں۔ یکے ہما کشتگیں گروہ، دومی ہما کہ ہمیدا لکھدو نشتگاں کرمانا ہما گروہ، سیمی ہما گروہ آ کہ شدو مکرانا نشتگاں، چیارمی ہما گروہ کہ شدو سیستانا نشتگاں، پنچمی ہما گروہ کہ نوشیروان لشکر دستا گرفتار بیتو جیلا شتگاں۔ تہ ایدا ژا بلوچ سری چکرا، کمیں حصہ بلوچانی مکرانا پجدہ، کمیں حصہ سیستانا پجدہ۔ تہ اے تاں تاریخیں، اے تاریخ کہ استیں، اے جنگ بلوچاں گوں اسلام آژ 51 سال پیشا بیتہ۔ مطلب بلوچ مکران آتکو پجدگاں 51 سال پیشا، اسلام آژ۔ تہ اے جنگ بیتہ نبی صلی اللہ علیہ وسلم پیدا بیغا ژا 11 سال پیشا، او نبی صلی اللہ علیہ وسلم نبوت آژ 51 سال پیشا۔ تو اے جنگ ژا رندا، کرمان علاقہ اودا کہ بلوچ نشتگی اتاں، آہی باروا طبری وتی کتاب تاریخ الامم والملوک اندرا لکھگئیں کہ قصد سہیل بن عدی الی کرمان، کہ اسلامی دور خلافتا ما حضرت عمر رضی اللہ عنہ خلافت زمانہ، مشہوریں صحابی سہیل بن عدی رضی اللہ عنہ کرمان طرفا روانہ بیتہ۔ گڑا اودا کرمان راجا جنگ کھدا، فاقتتلوا فی ادنی ارضہم، گڑا آہاں کرمان میدان لافا جنگ کھدا۔ مطلب تہ ہما کوہانی چکا کہ بلوچ نشتی اتاں، ہمودا جنگ نویتہ۔ اے جنگ کرمان بیتہ میدانانی اندرا، پٹیانی اندرا، ہمودا کہ پدی راج، فارسی راج ہما نشتی اتاں، ہماہاں گوں بیتہ جنگ۔ ففضهم الله تعالى، گڑا اللہ تعالی آہاں را شکست داتا، آہاں را بھورینتا۔ وقتل النصیر مرزبانها، حضرت نصیر رضی اللہ عنہ صحابی آہیا گڑا ہما کرمان نائب کہ استا، بادشاہ طرفا جا، فارسی بادشاہ طرفا جا کرمان نائب کہ استا، مرزبان، ہما دے حضرت نصیرا کشتا۔ تو مطلب کرمان علاقہ ہمودا کہ بلوچ نشتی اتاں، اودا اسلام 23 ہجری ءَ پجدہ، پچے کہ اے جنگ 23 ہجری ءَ بیتہ۔ تو بلوچاں بازی ءَ ہمے جنگ لافا شمولیت نہ گتہ، یک پاسو بیتگاں، او گڑا بلوچ وتی رضا و رغبتا گوں مسلمان بیتگاں۔ حضرت سہیل رضی اللہ عنہ جنگجو بلوچاں گورا کوہاں چکا نشتگاں۔ بلوچاں را ہمے سال لافا اسلام پجدہ، لیکن آ وتی رغبتا گوں مسلمان بیتگاں۔ اے کرمان بلوچاں۔ مکران علاقہ اودا کہ بلوچ نشتی اتاں، آہی باروا محمد خضری بک وتی کتاب اتمام الوفا فی تاریخ الخلفاء اندرا لکھگیں کہ الحکم بن عمیر التغلبی سار الی مکران۔ گوشگا کہ حضرت حکم رضی اللہ عنہ ابن عمیر التغلبی آ شدہ مکران علاقہ پلوا اسلام پجینگا یا علاقہ فتح کنگا پہ۔ ولحقه سهيل بن عدي فاتح کرمان۔ گڑا ہما صحابی آ کہ کرمان فتح کتگا حضرت سہیل بن عدی آ دے شدہ شامل بیتہ گوں حضرت حکم ء پجیا۔ ہمے لشکر یہ ہند بیتہ مکران ء شتگاں۔ والمشركون من مكران أمدهم ملك الصنم بجيش كثيف۔ گڑا ہمے مکران ء راج کہ استیں آہانی مدد کتہ سندھ بادشاہ ء، تاں علاقہ ء، صنم ء علاقہ، صنم ء علاقہ، دیبل ء علاقہ ء، سندھی فوج درکتہ، ہما راجا کہ استہ سندھی حاکم ء بادشاہ ء فوج دیم داتہ کہ بریت مسلمان آتکو مکران ء فتح کنگا۔ پجے کہ مکران دے ہما وقتا سندھ حکومت ء شیرے۔ تو ہمے سندھی حاکم ء گوشتہ کہ مئیل مئے علاقہ مکران ء بچائینے۔ مزائیں فوجے دیم داتئی۔ فقاتلهم المسلمون حتى هزموهم۔ گڑا مسلمان آہاں گوں جنگ کتا، ہمے کرا دا کہ آہاں را شکست داتش۔ تہ ہمے جنگ دے دراصل سندھی فوجاں گوں یا ہما کہ مکران ء نشتی اتاں، جت اتاں، جغدال اتاں، جاموٹ اتاں، جام اتاں، ہمے قوماں گوں جنگ بیتہ۔ بلوچ ہمے قدرا قابل ذکر یا ہمرگیں آہانی کوئی طاقت، قوت نیست کہ آ گوں مسلماناں مڑس بیتینا۔ ہمے آ پارٹی مڑسگاں کہ ہماہاں را وتی حکومت سرا، وتی طاقت سرا فخر، یعنی ہمے قومانی کہ ما نام گتا، اصلا ہمے گوں مسلماناں مڑسگاں۔ باقی نی چیئے کہ بلوچاں حصہ ہواریں دے ما گوشت نہ کناں۔ تو اے جنگ دے بیتہ 23 ہجریہ۔ یعنی مکران بلوچانی گرا دے اسلام پجدہ 23 ہجریہ۔ ادا ژہ علاوہ سیستان علاقہ اودا کہ بلوچ نشتئی اتاں، آہی باروا ابن اثیر وتی کتاب الکامل فی التاریخ اندرا لکھگئیں کہ قصد عاصم ابن عمرو سجستان۔ اے لکھگئیں کہ حضرت عاصم ابن عمرو رضی اللہ عنہ صحابیہ سجستان ء تیاری کتہ۔ سجستان مطلب سیستان، عربی لافا لکھنتی سجستان۔ ولحقه عبد الله بن عمیر۔ گڑا حضرت عبداللہ بن عمیر دے آہی لشکرا گوں شدو شامل بیتہ۔ اے لشکرا، اسلامی لشکرا شدو پجدگاں سیستانا۔ فاستقبلهم اهلها، گڑا سیستان مردم آنی اگا درکتگاں دفاع کنگا پہ یا جنگ کنگا پہ۔ فاقتتلوا هم واهل سجستان في ادنى ارضهم۔ گڑا سیستان مردمانی و مسلمانانی صحابیانی جنگ بیتہ سیستان میدانی علاقانی لافا، پٹیانی لافا۔ ایدا دے سیستان ء دے زیادہ بلوچ کوہانی اندر اتاں، ہمے وجہ ء ایدا دے بازیا بلوچاں صحابیاں گوں جنگ چنگ اتہ۔ ہمے غیر قوم اتاں کہ پیشا سیستان ء نشتی اتاں، بلوچاں پجگا جو پیشا ہما گوں صحابیاں مڑتگاں، لیکن بلوچاں گردے ہمے سال لافا دیماتکی۔ فهزمهم المسلمين، گڑا مسلماناں آہاں را سیستانی ہما جنگجواں را شکست داتہ، علاقہ فتح بیتہ۔ اے تاریخ لافا آتکئی ایں، ابن اثیر تاریخ، جلد نمبر 3، صفحہ نمبر 8 ء۔ تو ہمے رنگا ہمے سئیں علاقانی لافا کہ بلوچ نشتی اتاں، کرمانا، مکرانا، سیستانا، ہمے سئیں علاقاں اسلام پجدہ 23 ہجری ء۔ یعنی بلوچاں اسلام قبول کتہ یا اسلام اندرا داخل بیتگاں 23 ہجری ء۔ اے ہمے سئیں علاقانی بلوچاں۔ لیکن ایدا ژہ علاوہ بلوچانی دوہمی مزائیں حصہ ء اے جنگاں ژہ 6 سال پیشا اسلام اندرا داخل بیتہ، آہانی جدائیں قصہ ء۔ آ بلوچ گڑا شدو ایران چہ عراقا نشتگاں۔ ہمے بلوچ کہ 17 ہجری ء اسلام قبول کتش، وتی رضا و رغبتا گوں بغیر جنگا ژہ۔ ہمے بلوچ گڑا شدو نشتگاں عراق ملکا بصرہ نزیکا۔ تو اشانی باروا قصہ اے رنگ ایں کہ ایرانی بادشاہ یزدگرد آہیار مسلسل شکست بیگئے اسلامی لشکر مقابلہ ما، گڑا تمام وتی علاقہ روگئے آستہ آستہ یا برائنانا، گڑا وتی دارالسلطنت مدائن علاقہ دے برائیں تئی، قادسیہ برائیں تئی، آہی مزائیں جنگجو روستم کشجی تھے جنگل آفا۔ گڈ آخرا ما اشی یک یزدگرد یک جنگی کمانڈرے است، ہمائی نام ہرمزان۔ گڑا ہرمزان ءَ صلاح داتا یزدگرد ایرانی بادشاہ را کہ اے مسلمانانی مقابلہ اے رنگا ما کت نہ کنوں۔ ایشانی مقابلہ واسطہ پہ یک قومے استیں، اصل جنگلیاں، باز گرایاں، باز مڑاکایاں، اصل آ شکستا پوہ چہ نویاں، ہما قوما بیاروں مڑائنوں، گڑا ہدے ما جنگ کٹوں۔ گڑا یزدگردا گوشتہ، ہما کھیاں؟ گوشتی، ہما بلوچاں نشتیاں کرمانا۔ ہماہانی آنگا تہ بازیں سرداراں، پر یکے اصل مشہوریں سردارے، ہماہی نامیں سیاہ سوار، یعنی شاہ سوار نہ، سیاہ سوار۔ تہ گوشتی، ہما سردار سیاہ سوار کہ استیں، باز مڑاکائے، ہمرگیں مڑاکائے کہ یم مردی آ سجویں لشکراں شکست تا۔ تہ نی ہمیشاں بیریا بیاروں ادا مڑائنوں۔ گڑا یزدگردا گوشتہ ہرمزان ءَ را کہ گڑا ٹھیک انت، ہمیشاں بیریا راضی کن بیار۔ گڑا ہرمزان ءَ آتکو سیاہ سوار ءَ را گوشتہ، شوئے چی صلاحیں کہ بادشاہ شار مزائیں عہدہ دیگا باڑائیں، شار مزائیں لقبے دیگا باڑائیں۔ بادشاہ ارادہ ہمیشیں کہ شار بلوچاں را، خاص طور تئے سیاہ سوارا را سجوئیں ایرانی لشکر ءِ کمانڈر کنت، سجوئیں ایرانی لشکر ءِ قیادتا شوئے بلوچانی دست دا، شوار ہمے عہدہ قبولیں۔ گڑا سیاہ سوارا گوشتو منا قبولیں۔ لیکن اصل مسئلہ ایش کہ سیاہ سوار مطلب ہمیشہ کہ منا موقع ملی کہ میں ایشاں جو بدلا گراں۔ پچے کہ نوشیروانا ہمے جنگ کتگا 50 سال صرف بیتگا۔ دانی بلوچانی ہما پیریں مرد شاید زیندگ اتاں کہ ہماہاں نوشیروان ہما ظلم و ستم، ہما جنگ دیتگا وتی چماں گوں۔ تہ سیاہ سوار گرا دے ہما قصہ کتگ انت۔ تو سیاہ سوارا گنتی کو موقع ملی تو میں ساسانی لشکر وتی بدلا گراں کہ ایشاں پیشا مارا بلوچاں را تباہ کتا۔ گوشتی، ہو کناں، گڑا پدا رواں ہمودا مڑاں گوں ساسانیاں، مسلماناں گوں نہ مڑاں، مڑاں گوں ساسانیاں بدلا گرانش، پہ یپڑے ہو کناں۔ گڑا سیاہ سوارا گوشتا، ٹھیک ہے۔ پچے کہ بلوچانی ہون تو مشہور ہے نا، اے تا 50 سال بیتا نیاما، لیکن بلوچاں وتی ہون باروا گوشتا کہ ہون بلوچانی داں 200 سالا لسیں آہو انت دو دنتانے کہ 200 سال کہ لانگوا کنت، دے بلوچ ءِ انتقام ءِ جذبہ، بیر ءِ گرگ ءِ جذبہ، ہون ءِ گرگ ءِ جذبہ ہمے رنگا تازہ ایں، ہمے رنگا ورنا ایں، ہمے رنگا طاقتور ایں، چو کہ بڑندیں آسک ہمے رنگا چیشکی، اے دے ہمے رنگا سمجھ کہ نوخ ایں، ہمے انتقام جذبہ کہن نوی، 200 سال آت کہن نوی۔ دومی ہندا بلوچاں گوشتہ کہ نئے سنگ ریزم دیر بنے چاتاں، نئے کہ دیر ہا پہ ہون رو بلوچانی۔ یعنی سنگے کہ تہ آف اندرا مان کنے بلاں ہزاریں سال گوزندے ہما سنگ تہ ہما کوہ تہ ہلہ نوی۔ تہ ہمے رنگا ہزاریں سال گوزندے بلوچ ہما انتقام جذبہ ختم نوی۔ دومی ہندا یہ بلوچ یا گوشتہ کہ بلوچ ءِ جذبہ انتقام، بدلہ گرگ ءِ جذبہ ہدیں ختم بی کہ گزاں کنٹگ و ماراں پاد، گوخ ءِ سربری دنتاں باں۔ دیما گوشتئی کہ دست ءَ تل پٹاں رودیناں۔ بلوچ ءِ انتقام ءِ جذبہ ہدیں ختم بی کہ دستانی تلیاں را پٹ روداں و گوخ ءِ سربری دنتاں روداں و گزاں را کنٹگ بیاں، ماراں را پاد بیاں۔ ہمے دے نویاں بلوچ ءِ انتقام دے، انتقام جذبہ دے ختم نوی۔ تو بہرحال گڈا سیاہ سوارا وتی علاقہ ءِ 10 سردار اتاں، ہما کل قبیلانی دہیں سردار دے پجیا زڑتگنتی۔ کم و بیش ہمے سردارانی کل جنگجو دے پجیا زڑتگنتی۔ ہزارے نزدیکا بلوچ مچ بیتگاں۔ 1000 یا کم و بیش۔ گڑا ہمے سنگت کو اے شدہ جنگا پہ۔ گڑا اہواز علاقہ اودا جنگ جزگئے۔ تہ اے بلوچیں لشکر کرمان آج درکتو اہواز آشتگاں۔ تہ ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ ہمودا محاذ چکا پیشا موجود ہے۔ تہ شوا تھار لافا سیاہ سوارا وتی مردمے دیم داتا ابو موسیٰ اشعری گورا کہ ما گوں شا جنگ نہ کنوں، بلکہ ما تہ مسلمان بیوں۔ مسلمان بیوں، گڑا شے پجیا یا ہند بیوں، اے ساسانیاں، مجوسیاں جنوں۔ لیکن مئے چیئے شرط استاں، اگر ہما شرط شار قبولاں، تہ ما مسلمان دے بیوں، گڑا شے پجیا ایشان جنوں دے۔ گڑا ہما شرطانی باروا لکھگئے فتوح البلدان اندرا علامہ بلاذری لکھگئے کہ ہما شرط اشداں۔ انه ان وقع بینکم اختلاف لم نقاتل بعضکم مع بعض۔ یکے مئے شرط ہمیشیں کہ شا عربانی درمیان آگا وقتے آ جنگے بیت پروہدانی، گڑا ما نئے آ پارٹی وٹ گروں، نئے آ پارٹی وٹ گروں، مئے ذمہ ہچی نئے کہ نواں یکے مار گوشی بیائے، مئی مدتا کنے آہی آ جنوں، ما گوں شا گوں عرباں گوں نہ مڑوں۔ دومی شرط اشیں، انه ان قاتلنا العرب منعتمونا واعنتمونا علیہم۔ دومی شرط ہمیشیں، اگر عربائیں کوئی ٹکرے، کوئی پاڑوے گوں ما مڑسا، گڑا شا مارا مدتا کنے، ہماہی جنگا جو مارا بچائنے، او مئے مدتا کنے۔ سیمی شرط مئے اشیں، ان ننزل بحیث شئنا من البلدان۔ نند و نیاد سلسلہ ہما سرزمینا کہ ما وپ پسند کنوں، ما ہمودا نندوں۔ مارا ہمے ٹوکا مجبور کنگی نہ کہ شارا فلاں علاقہ آباد کنوں، فلاں علاقہ برے نندے، ما وتی مرضی ہند نندوں۔ چارمی شرط اشیں، ان نکون فی من شئنا منکم۔ ما شے قبیلانی لافا ژا ہر قبیلہ یا گوں کہ حلفا کنوں، ہر قبیلہ یا گوں کہ ودار شامل کنوں، ہما مئے مرضی، شا مارا مجبور مگنے کہ شا مئے فلاں قبیلہ گوں شامل بیے۔ پنچمی، ان نلحق بشرف العطاء، کہ مارا دے ہما امداد دیگی ایں کہ پدی مسلماناں را بیت المال ءَ ژا ماہانہ امداد ملگیں، مارا دے ہما امداد دیگی ایں بیت المال ءَ ژا۔ ششمی، ان یعقد بذلک الامیر الذی بعثکم، کہ مئے اے ایگریمنٹ ءَ شے امیر ہماہیا کہ شارا دیم داتا، ہما اشی چکا اتفاقا کنت، اشی چکا سین کنت یا اشی قبول کنت۔ تا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ فرمائتا کہ ہمے ٹوک تنی مرگیں کہ اے ٹوکاں شا بل دیت۔ فقال ابو موسیٰ، بل لنا، بل لکم وما لنا وعلیکم ما علینا۔ ہر شے کہ مئے واسطہ ایں پہ، ہما شے واسطہ ایں پہ، ہر شے کہ گور ما نہ تو ہما گور شاد نہ، بس فیصلہ ہمیشہ صحیح ہے۔ قالوا لا نرضى۔ گوشتی ہمے مارا قبول نہ، مئے اے شرطاں او خلیفہ وقت حضرت عمر اشانی چکا سینا دکنت۔ فكتب ابو موسیٰ بذلك الى عمر۔ گڑا ابو موسیٰ رضی اللہ عنہ یک خط دیم دات حضرت عمر طرفا کہ اے سردار ہمرگا گوشگاں اے بلوچیں سردار۔ فكتب الیہ عمر۔ گڑا حضرت عمر رضی اللہ عنہ واپس خط دیم دات حضرت ابو موسیٰ اشعری پلوا، ان اعطهم جميع ما سألوا، کہ ایشاں ہرچی کہ لوٹ دا ہمے کل شیاں دیش، ہمے شرط ایشانی کلانی قبولاں۔ اے قصہ علامہ بلاذری ءَ فتوح البلدان ءِ صفحہ نمبر 336 ءَ لکھدا۔ گڈا ہمے بلوچ جنگجو کہ استیں ایشاں علاقہ فتح کدگاں، مسلمانانی پجیا یا ہند بیتو علاقہ فتح کدگاں۔ گڑا ایشاں را حضرت ابو موسیٰ اشعری ءَ آہانی وتی رغبت ءِ، وتی پسند ءِ مطابق ءَ بصرہ نزیک ءَ برتو آباد کتگاں۔ فساروا الی البصرہ فخطط لهم خططهم، گڑا ہمودا آہانی ہما اسکیم مطابقا، ترتیب مطابقا اراضی اشاں را ملتگاں، زرعی زمین ملتگاں، نندگا پہ ہند ملتگاں، لوگ ملتگاں، کمرہ ملتگاں۔ فنزلوا، گڑا ہمودا آ شتو پجدگاں، نشتگاں، وحفروا نهرهم، گڑا آہاں یکے شاخے ٹاہینتہ یا واہے ٹاہینتہ، ہمے واہ آہاں کشتہ دریائے فراتا جا۔ عراق ءِ مشہوریں دریائے ہمودا جا یک واہے کشتہ اش، وهو يعرف بنهر الأساورة۔ آ واہ ءِ نام نہر الأساورہ۔ اساورہ سوار ءِ جمع عربی لافا۔ تو بلوچی ءَ گوشن زوارانی یا سوارانی۔ مطلب زوارانی واہ یا زوارانی شاخ، ہمے شاخ ءِ نام بیتگا، ہمے شاخ ٹاہینتگا، کشتگا دے بلوچاں بصرہ نزیکا فرات ءِ کنارا، گڑا اودا بلوچاں وتی اراضی، وتی زرعی زمین آباد کتگا ہمے آفانی ذریعہ۔ فأقاموا معهم يقاتلون المشركين، گڑا ہمودا نشتو مسلمانانی پجیا بلوچاں مشرکاں گوں جنگ کھدا، کافراں گوں جنگ کھدا، مجوسیاں گوں جنگ کھدا۔ وخرجوا مع ابن عامر إلى خراسان، حضرت ابن عامر رضی اللہ عنہ پجیا دے خراسان فتح کنگا پہ، خراسان مطلب افغانستان فتح کنگا پہ بلوچ شامل اتاں، گڑا بلوچاں ہمودا دے جنگ کھدو، خراسان علاقہ دے فتح کنائینتا، حضرت ابن عامر پجیا گون اتاں۔ ولم يشهدوا معهم الجمل وصفين، لیکن بلوچاں جمل ءِ جنگا ما و صفین ءِ جنگا ما وتارا درا داشتہ۔ اصل شامل نہ بیتگاں۔ گوشتہ اش کہ ہمے عربانی پروہدانی جنگے، یا وٹے آ حضرت علی کرم اللہ وجہہ، دومی وٹا حضرت معاویہ رضی اللہ عنہ، اے دوئیں ہر دو صحابیاں، ہر دو عربیاں، اشانی جنگاں در ما نیاؤں، ہمرگا کہ مئے پیشا بدی بیتیں۔ ولا شيئا من حروبهم۔ نہ دومی کوئی جنگیا ما بلوچ شامل بیتگاں۔ لیکن آخرا ما مسئلہ اے بیتہ، چونکہ حضرت امام حسین رضی اللہ عنہ ءَ گوں جنگ جزگئے، تہ ہمے ٹیما بلوچاں وتارا داشت کت نہ گوتہ، بلوچاں وتارا جذبہ وجہا جا کنٹرول کت نہ گوتہ، وتی ہما وعدہ شموشتش، ہمے جذبہ وجہا جا کہ حضرت امام حسین ءَ گوں ظلم بیگئے، ما ادا چپیا نشتی آں۔ گڈا آہاں حضرت امام حسین رضی اللہ عنہ وٹ گپتہ، گڈا حضرت امام حسین ءِ طرفداری کھدش۔ تو گڈا ہمے وجہا جا ہما علاقہ بادشاہ اشانی چکا ناراض اتاں کہ اشاں پچے حضرت امام حسین ءِ مدد کھدا۔ گڑا آخرا ما 19 سال ءَ رندا حضرت امام حسین ءِ شہید بیگا را 19 سال بیتگا کہ گڈا حجاج بن یوسف ءِ دور کہ آتکا تو آں باز سختیں گورنرے ءَ، آہیا صحابیاں دگوں ظلم و تشدد کھدا۔ تو آہیا گڈا بلوچاں جدے بدلا گرگ ءِ تیاری کھدا کہ اشاں امام حسین ءِ طرف چیا پگتہ۔ فأضربهم الحجاج، گڈا حجاج بن یوسف ءَ آہاں را جھدا، بلوچاں را جھدی، فهدم دورهم، آہانی لوگ درٹینتگنتی، وحط أعطياتهم، گڈا آہانی ہما امداد کہ بیت المال ءَ جملگئے ہما بند کھدی، وأجلى بعضهم، گڑا آہانی کڑدے جلاوطن کھدی۔ لیکن کڑدے کہ جلاوطن کھدی، گڑا کل بلوچاں گوشتہ، نی ایدا مئے لوگ دے بھورین جیتگاں، ایدا گوما جنگ بیتہ، ما دے نی کل ایدا جروں۔ گڑا ٹوٹل بلوچ ہمودا عراقا اش در کپتگاں، حجاج بن یوسف ءِ زمانہ، و اشی وجہ ہمیشہ کہ اشاں حضرت امام حسین رضی اللہ عنہ طرف گتگا۔ وقال كان في شرطكم ألا تعينوا بعضنا على بعض۔ حجاج بن یوسف ءَ ہمے وجہ ءَ آہاں گوں جنگ کھدا کہ مئے شے درمیان ءَ ہمے شرط کہ شا ما عرب کہ پرودان ءَ مڑوں گڑا شا مئے نیام ءَ نیائے، تہ یا وٹیا امام حسین ءَ، دومی وٹا یزید ءِ لشکر اتاں، تہ اے دوئیں عربی اتاں، تہ شا پچے یک طرفے ءَ آتکو، دومی طرف ءَ مدد کھدا، تہ ہمے وجہ ءَ گڑا حجاج بن یوسف ءَ اودا کشتگاں۔ تہ اے واقعہ دے لکھدا علامہ بلاذری ءَ وتی کتاب فتوح البلدان اندرا۔ تہ مطلب ایش کہ تقریباً 23 سال ءَ دہ بلوچانی کئی ہزار مردم عراق ملک ءَ آباد بیتگاں۔ ایدا ژہ رندا حجاج بن یوسف ثقفی ءَ وتی زمانہ ءِ لافا، مطلب تہ 420 ہجری ءَ مہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ مدد کنگ ءِ او طرف گرگ ءِ وجہا ژہ عراق ءَ ژہ کشتگاں۔ ہمے واقعہ باروا ہمے رنگا بلاذری ءَ لکھتہ، تہ ہمے رنگا بلوچی زبان ءِ مشہوریں و قدیمی شعرانی اندرا دے آتکہ، چو کہ شاعر گوشگیں: اژ حلب ءَ پاد کایوں گوں یزید ءَ جھیڑویں، کلبلا بمپور نیاما شہر سیستان منزلیں۔ تو شاعر گوشگیں کہ ما گڑا ہما علاقہ اشتہ، ما عراق ءَ ژہ درکپتگوں، یزید ءَ گوں جنگ کنگ ءِ وجہا ژہ، گڑا ما کربلا ءِ و بمپور ءِ نیاما سیستان شہر ءَ آتک و منزل کھدیں۔ تہ ہمے وجہا ژہ ہمے بلوچاں عراق اشت و آتک و سیستان ءَ نشتگاں۔ لیکن اے ہما بلوچ گوشگیں کہ ما حلب ءَ ژہ درکپتگوں، تہ اے تاں ہندی حلبے زیادہ، پچے کہ مشہوریں حلب سوریا اندریں، تو زیادہ مردمانی گمان ہمیشیں کہ سوریا والائیں حلب ءَ ژہ درکپتگاں۔ لیکن صحیح ہمیشیں کہ اے عراق والائیں حلب ءَ ژہ درکپتگاں، پچے کہ عراق اندرا اشانی نندگ دے ثابتیں، گڑا اودا ژہ اشانی درکھوگ دے ثابتیں، او روگ و نندگ ءِ وجہ دے ثابتیں، او گڑا اودا ژہ کشگ ءِ وجہ دے ثابتیں۔ تہ ہاں عراق اندرا دے کہ حلب استیں، آہی باروا علامہ یاقوت الحموی ءَ معجم البلدان اندرا گوشتہ: الحلبة محلة كبيرة واسعة في شرق بغداد۔ گوشتی کہ حلبہ کہ استیں یک مزائیں علاقہ ءِ، کھلیائیں علاقہ ءِ بغداد ءِ مشرقی وٹا۔ تہ اے معجم البلدان جلد نمبر 2، صفحہ نمبر 249 ءَ ما آتکی ایں۔ تہ ہمے نمونہ بلوچانی مزائیں حصہ ءِ کہ پیشا عراق ءَ نشتی اتاں، آں دے آتک و وتی آں بلوچاں گوں گو کنتگاں کہ آں نوشیروان زمانہ ژہ سیستان ءَ نشتی اتاں۔ گڑا اے بلوچ دے آتک و سیستان ءَ نشتگاں، ہمیشاں کہ عراق اشت یزید ءِ جنگانی وجہا ژہ، امام حسین ءِ مدد ءِ وجہا ژہ، ہمے نمونہ بلوچانی مزائیں حصہ ءِ عراقی حلبا ژہ درکت و آتک و سیستان ءَ نشتگاں۔ اے کہ استیں، تقریباً 420 ہجری ءَ دہ بلوچانی واقعات، بلوچانی تاریخ مختصر الفاظا گوں من بیان کھدا، داں 420 ہجری ءَ۔ 420 ہجری ءَ ژہ رندا بلوچانی چے کرداریں، بلوچانی چے جنگ بیتگاں، بلوچانی آبادی تاں ہندا نشتگاں، و ہمے سلسلہ انشاءاللہ من سیمی قسط لافا بیان کناں۔ مرشی دومی قسطا من ایدا اختتام پذیر کنگاں۔ تو اللہ تعالی مارا کلاں را صراط مستقیم سرا جزگ توفیق عطا فرمائنا۔ اللہ تعالی مارا نیکیں عملانی کنگ توفیق عطا فرمائنا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔